يونت 4 عندنا listening استماع. Go remember تذكروا when a person is speaking English you don't have to understand every word. Use these tips to help you. يقول تذكروا أنه عندما شخص ما يتكلم الإنجليزية فلا يجب عليكم لا يتوجب عليكم أن تفهموا كل كلمة. استخدموا هذه الملاحظات لكي تساعدكم. Tip 1 ملاحظة 1 listen for the loud slow words. استمعوا للكلمات العالية اللي بصوت عالي تصير وبشكل بطيء. يقول people often say the important words more loudly and more slowly. يقول الناس غالبا ما يقولون الكلمات المهمة more loudly بشكل عالي, الكلمات المهمة بشكل عالي بصوت عالي, الكلمات المهمة اللي يريدوها وأكثر بطء, يعني بطء يستخدموها, الكلمة المهمة اللي يقولها تكون بصوت عالي وببطء. What's the important words here? ما هي What are the important words here? ما هي الكلمات المهمة هنا؟ عندنا هذا ملف, هذا تقول listen to the two speakers, استمع إلى المتكلمين اثنين. احنا نشوفها. Can I have your attention please? We have a report of a young boy missing in the shopping mall. His name is Jamal. He has a curly black hair and brown eyes. He's 7 years old and is wearing a red sweater, a white shirt and blue jeans. He's also white shoes. He also has white shoes and socks. Now I go هل يمكنني أن أسترع انتباهكم؟ هنا راديو الرجاء, نحن لدينا تقرير عن ولد مفقود. هنا هاي الكلمات اللي بالأحمر عادة تكون بشكل عالي ويعني بصوت عالي, تكون أوضح من الكلمات اللي باللون الأسود ويتم نطقها بصورة أبطأ وبصوت عالي لأنه هذه المهمة. هل يمكنني أن أسترع انتباهكم رجاء؟ لدينا تقرير عن ولد شاب مفقود, ولد ضايع في مركز التسوق شوبينج مول, اسمه جمال, ولديه هو يعني شعر مجعد اسود وعينان بنيتان وعمره 7 سنوات, وهو يرتدي هذا السويتر القميص الاحمر ووايت يعني أشبه بالبلوز هذا اللي يلبسه الأحمر وقميص أبيض وبنطلون جينز أزرق. كذلك هو يعني عنده يعني لابس أحذية بيضاء وجوارب بيضاء أيضا. طيب احنا نستمع للملف. Unit 4 Lesson 1 Track 13 Listen to two speakers. What are the important words in each case? And now, here is the weather for tomorrow. In the morning, it will be sunny and hot. In the afternoon, there will be some cloud and there is a chance of rain. It is 9 o'clock, and here are the news headlines. The President of Tunisia is arriving in Baghdad at 11 o'clock today. In the morning, he will meet the Prime Minister. In the afternoon, he will visit the Iraq Foundation. He flies on to the UAE this evening. استمعنا أعزائي للملفين الصوتيين, وهنا يقول لي ما هي الكلمات المهمة. شو أعزائي نستمع مرة أخرى وأشوفكم الكلمات المهمة. Unit 4 Lesson 1 Track 13 Listen to two speakers. What are the important words in each case? And now Here is the weather for tomorrow. In the morning, it will be sunny and hot.
In the afternoon, there will be some cloud, and there is a chance of rain. It is 9 o'clock, and here are the news headlines. The President of Tunisia is arriving in Baghdad at 11 o'clock today. In the morning, he will meet the Prime Minister. In the afternoon, he will visit the Iraq Foundation. He flies on to the UAE this evening. هنا أعزائي شفنا بهذا الملف الأول، يعني هنا نشوف هذه اللي باللون الأسود الغامق، هذه هي الكلمات المهمة. أوكي تمام، مثل ما أنتم تشوفوها تستمعوا لها أوكي على حسب الأصول. أوكي أعزائي، طيب هذه بالنسبة لهذه. هنا يقول لي هسه راح نروح ننتقل إلى موضوع آخر. أوكي هنا هاي تو سبيكرز استمعنا لهم. هنا نشوف هنا بالنسبة لي هذا الأول، طبعا هاي اتنشن نعم خلي لي هاي ذكرناها طبعا، كيرلي سويتر إلى آخره. هنا نستمع إلى بعض الكلمات من الكورس من الكتاب. اكتب الكلمات اللي أنت تسمعها. طيب Unit 4, Lesson 1. Track 14. Listen to some long words from the course. Write the words you hear. 1. Supermarket. I went to the supermarket. 2. Beautiful. It's a beautiful car. 3. Artistic. She's a very artistic person. 4. Character. The main character is called Marcus. 5. Adventure. It's a very exciting adventure story. 6. Stadium. Ali went to the football stadium. 7. Information. Ask the woman at the information desk. 8. Fantastic. I just bought a fantastic new phone cover. Unit 4, Lesson 1. Track 15. Unit 4, Lesson 1. Track 15. Listen to two announcements. Make a note of the important information in each case. 1. At the airport. This is the final call for A320 to Beirut. Would all passengers for flight A320 to Beirut go to gate 7? That's the final call for flight A320 for Beirut, leaving from gate 7. 2. At the shopping mall. Attention please. I have a special announcement about this week's competition. This is the number of the winning ticket. The number is green 428. That's green 428.
If you have number 428 green, come to the information desk for your prize. استمعنا أعزائي للملف الصوتي، أنا أريد أعلمك أنه الكلمات المهمة اللي هاي إعلانيا. واحد كان وين؟ واحد كان في المطار، بعد كان المطار تحدث عن رحلة بيروت، وهنا بالمركز التسوق بالشوبينج، ومول حول يعني بطاقة رقمها هل قد اللي حاملها راح يأخذ جائزة، تمام؟ أوكي؟ بس هذه يعني هاي بالنسبة للمعلومات، بالنسبة للليسنينج كيفية الاستماع من أجل الانتباه. Unit 4 Test A Track 16 Read the two questions. Listen to the announcement and answer them. Can I have your attention, please? We have a report of a young girl missing in the shopping mall. Her name is Jenny Green. She is 8 years old. She has straight black hair and brown eyes. She is wearing a blue shirt and white trousers with black trainers and socks. So that's a missing child called Jenny Green. She's 8 with straight black hair, brown eyes. She has a blue shirt, white trousers, black trainers and black socks. هنا أعزائي طبعا عندنا السلام عليكم أعزائي، أولا هنا طبعا عندنا هذا الملف صوتي ويعني إعلان عن شنو، عن بنية ضايعة اسمها جيني جرين. أوكي، فهنا شنو هذه، خلنا نقرأها بسرعة برا ما استمعتوا، يقول هل يمكن استميحكم عذرا، يعني أسترع انتباهكم رجاء، لدينا تقرير عن بنية شاب ضايعة في مركز التسوق اسمها جيني جرين، هي عمرها 8 سنوات، شعرها طويل سرح وذات عينان بنيتان، هي ترتدي قميص أزرق وبنطلون أبيض مع حذاء رياضي أسود وجوارب سوداء، ويعني جوارب سوداء والحذاء رياضي أسود، لذلك يعني عندنا بنية، عندنا طفل ضايع اسمه جيني جرين، وهي عمرها هي عمرها 8 سنوات وذات شعر أسود سرح، يعني ذات شعر أسود سرح وعينان بنيتان، هي لترتدي يعني قميص أزرق مع مع بنطلون أبيض، وطبعا هاي كرر، طبعا هاي الجوارب سوداء والأحذية الرياضية أيضا السوداء، هاي طبعا يتكلم عن هاي البنية الضايعة، فد إعلان بالمول طبعا صار صاحة وبالكاميرات العفو مكبرات الصوت، ما هو اسم البنية؟ جيني جرين، ايش قد عمرها؟ عمرها 8 سنوات. اوكي، يقول انظر الى الاوصاف واستمع، يعني انظر على الاوصاف، هاي الاوصاف هاي اللي هنا اللي موجودة، واستمع لي الاعلان واشر الصفة الصحيحة، طبعا هاي تقدر تستمع لها مرة ثانية. شوف هنا الشعر مالتها كان سرح ستريت، يعني مسرح، شعرها اسود، اوكي، العينان بنيتان، القميص ازرق، اوكي، وهنا البنطلون ابيض والحذاء الرياضي اسود والجوارب سوداء. اوكي يا اعزائي، طيب أقرأ الأسئلة طبعاً ها وأستمع للإعلان وأجيب عليه، هاي ما يتعلق بالبانثر، راح نشوفه هسه أعزائي، هذا جوه يتعلق بالبانثر. أوكي زين، هذه هنا قائمة المواصفات وأستمع لي
إعلان مرة أخرى وأشر المواصفات اللي أنت تسمعها. تسمع هذا طبعا استماع مرة أخرى 19. شنو اللي استمعنا له؟ الأبواب اللي عفوا النوافذ الكهربائية، المقاعد الكهربائية، هذا السقف العلوي بها سي دي وبها دي في دي، هاي من يعني الشغلات اللي استمعنا لها. أوكي يا عزيزي. طيب أوبوزيت المعاكسات، جد 10 أزواج من الكلمات اللي هي تكون معاكسات وكتبها في التيبل في الجدول. طبعا هذه اختصرت لكم إياها، هذه فاست سريع سلو بطيء، أو يعني فظيع وفانتاستيك رائع، اكسبنسيف تشيب غالي رخيص، قبيح جميل، أقلي بيوتيفول، دينجرس خطر، سيف آمن، نوزي نويزي العفو نويزي صاخب، وكوايت هادئ، ساد حزين، حبي سعيد، سا يونغ شاب أو صغير، أولد كبير، عجوز، برايت متألق، دارك مظلم، ليزي كسول، وهارد ووركينج مجد. أوكي زين. نورد جروبز، هاي المجموعة مجموعات للكلمات، كلمات ضمن المجموعات، ضع كل من هاي الكلمات في الصندوق. طبعا هذه مهمة أعزائي، هاي مهمة، دير بالكم معاكسات جدا مهمة تجي بالامتحان وهكذا. هذا المجموعة كلمات راح نخليها ضمن الجدول المطلوب هنا، بيلدينجز بنايات، وصف الناس، جوبز وظائف، وأنواع القصص طبعا ها البنايات، ثيتر مسرح، ايربورت مطار، سينما هذا متجر، ديبارتمنت ستور، هوسبيتال مستشفى، هوتيل فندق، مول مركز تسوق، ميوزيوم متحف، استاديوم ملعب رياضي، توكاتيف ثرثار او متحدث يعني شخص يتحدث كثيرا، ارتستيك فني، كليفر شاطر، كول يعني هادئ او شخص طيب، فريندلي ودود، هيلبفول متعاون، بينتر رسام. هنا طبعا هاي طبعا هاي اوصاف للناس من الصفات، وهنا عندك جوبز وظائف، بينتر رسام، اوثر مؤلف، كاربنتر نجار، دكتور طبيب، الكتريشن كهربائي، منستر وزير، نيرس ممرضة، بينتر طبعا هاي متكررة. اوكي بوليسمان شرطي شرطي الشرطة. أنواع القصص، كوميدي، هزلية، أدفنتشر مغامرات، هورر رعب، ساينس فيكشن، خيال علمي، وترافل ترحال. أوكي زين. رايد فيرب، هاي الأفعال طبعا هذا مر عليكم، I'd love to go تأخذ لي to زائد مصدر، أحب الذهاب إلى السمر سكول مدرسة المدرسة الصيفية هذه السنة، I'd rather يعني أفضل بدلا من ذلك go الذهاب للمكتبة، how about ماذا عن going fishing الذهاب لصيد السمك. أوكي حسن let's go fishing حسن لنذهب لصيد السمك، وهكذا أن منزل أكمل الجمل بالضمير الضمير الصحيح أو صفة التملك الصحيحة. أوكي شوية زين عندنا هذه هي That's red bag is it mine تلك الحقيبة الحمراء تلك الحقيبة الحمراء ليست لي My bag is blue حقيبتي زرقاء سلمان fell down the stairs and broke his leg سلمان وقع من السلالم وكسر ساقه. You need to tidy your room. أنت تحتاج إلى ترتيب غرفتك. It's a mess. إنها عبارة عن فوضى. Please come to the park for a picnic with us. الرجاء أن تأتي إلى المتنزه لنزهة نقضي نزهة with us معنا. With مع وهنا أصنا معنا. دانيا has Passed the exam. دانيا نجحت في الامتحان. عبرت الامتحان. نجحت. She studied really hard. هي يعني درست حقا بجد. درست بجد حقا. And her hard work وعملها الشاق. عملها المجيد. Was rewarded. تم مكافأته. Okay. اختار الكلمات الصحيحة لإكمال الفيرست conditional sentence. دي هاي الكلمة.
الجمل اللي تحدث عن الحالة الشرطية الأولى اللي if. نشوف if you too many sweets you will feel tired. طبعا هاي الجملة الأولى تجيك هنا جملة بالمضارع البسيط وجملة بصيغة المستقبل البسيط. if you إذا أنت تأكل الكثير من الحلويات أنت سوف تشعر بالمرض. you won't do well. أنت هاي سوف لن يعني يكون أداؤك جيدا on your test في امتحانك if you don't study إن لم تدرس. if I bake the cake إذا أنا طبخت إذا أنا قمت بطبخ الكيكة will you have come هل أنت سوف تأتي. your sister will miss the bus if she أختك سوف يعني يفوتها الباص إذا هي شنو إذا هي doesn't if she doesn't get up soon إذا هي لم تنهض مبكرا.